Cek. Oke guys, selamat pagi semuanya. Selamat datang di channel DGID Play. Ya, hari ini malam Sabtu ya. Malam Sabtu. Hari Sabtu. Seperti biasa hari Sabtu adalah kita akan main game SP Football Live ya. Master League Series. Kita main Newcastle. SD yang kedua ya, atau episode yang kedua tersebut. Kemarin itu udah sampai mana ya? Ntar lupa lagi gameplaynya. Oh iya, mau beli back ya. Kencana gue des tuh. Kayak butuh back sebenarnya bener. Antara RB back kanan sama back kiri ya. Kita ini butuh. Ini gue negosiasi. Baru dua ya, butuh siapa ya? Kita lihat scouting aja. Player to watch. Rio Fernandes udah di sini ternyata. Ternyata butuh IMF ya. Kita ini aja mungkin. Buat bench. Creative player. Kita transfer list. Kita transfer list. Overall rating. Victor Osimhen. Jadi Kulipski. Kita tahan. Joseph dijual, Ikepa juga sama lagi. Terus ada ya, IMF. Kita ini mungkin lawan. Kiper sebenarnya udah gak butuh ya. Garnacho di luar dong. Ini paling bentar beri pemain aja ya. Klub timnya itu kita cari La Liga. IMF Iker Muniain Nego Isco Pabio Fekir. Banyak banget gue. Oh iya, Rijal Bal. Oh,
sebenarnya penasaran ini nih, mana sih? Nah, bisa posisi IMF kan ya? Enggak di ininya. Jam physical dan stamina. Oke. Aduh, 60 juta. Rilisnya 80 juta. Astaga. Atau kubu. IMF bisa kan dia? Acceleration. Bisa dia IMF ya. Rilis fee-nya 51 juta. Oke, kayaknya ini deh. Bisa jadi ini winger juga. Oh ya, kita beli ya. Transfer lah. Oke, udah ini. Gak tahu dulu. Ini juga bonusnya. Dan bonus duitnya kita banyak ya, karena apa, dari ini ya, budget settingnya dulu ya. Salary budget, kontrak option. Udah, kayaknya udah cukup sih. Langsung forward. Oke. Kita masuk ke Champions League ya, lawan Young Boys. Leg kedua. Sebelum ini kita coba. Oke. Masih ini proses. Next match ya. Aduh, udah sakit-sakit semua. Oke, main ya si ini pemain asal Georgia. Nah, Almiron ini lagi. Oke, Anthony Gordon. Oh, Gonzalo Ramos udah ada ya. Jakob Murphy boleh lah. Jolinton. Sean Longstaff. Isak dulu main ya. Nick Pope, kita coba Karius kan. Matiin ke belakang. 81. Aduh, 77 lagi. Tapi bus. Ini dah. CB. Gak ada yang bagus. Udah, cukup segini. Bajunya harusnya sih. Ini adalah cukup.
ليلة كبيرة جدا، أجواء مثالية جدا كما يقال. جو كورة اليوم، كل شيء من حولي يشعرني بمشاهدة مباراة ممتعة. بقي على الفريقين ليقدما أداء ممتعا كبيرا مذهلا في هذه الليلة وفي هذه الأجواء وفي هذا الحضور الجماهيري وفي هذا الحماس. وبطبيعة الحال كل شيء أصبح جاهزا من أجل مباراة ممتعة ومثيرة ومليئة بالدراما الكروية والشغف. من يحضر المباريات بشكل دائم يعرف هذه الأجواء جيدا ويعرف جمال هذه المشاهد من هذا الملعب. إيتن ردت فعل ممتازة الكرة في المنطقة. لكن الاحتساب خطأ. شير بوتمان محاولة من جهة اليسار، تسديدة جدا. حارس في مباراة اليوم كما يقال حارس كالف، عليه نفسه على ضياع هذه الفرصة. كانت هجمة واعدة لكنه تأخر كثيرا في اتخاذ القرار. فات الميعاد، من الواضح جدا إيتن الكرة إلى خارج المنطقة. ويروك كرة كانت خطيرة جدا لكنه نجح في مواجهتها بشكل جيد. يبحث عن المهاجم، تسديده من اول لمسه. رائع جدا في التمركز والتصدي للكره، قدره كبيره ومبهره بصراحه في الدفاع عن مرمى بكل الطرق الممكنه. اعتقد انها بالفعل مخالفه، يتفق معي ربما حكم المباراه يطلق صافرته. نعم تنتهي الهجمة هنا قبل أن تصبح أكثر خطورة. يلعبها طويلة، كرة عدت ولم يتبس. جولينتون يقطعها في الوقت المناسب. أداء رائع جدا من المدافع. جولينتون يلعب كرة رغم أن الكرة غيرت اتجاهها قبل أن تدخل، لكنه ما زال يحتفل بالهدف. تغير كل شيء الآن، أصبحت النتيجة 1-0. يلعب الكرة للمنطقة الأمامية. جولينتون يمر ويلعب كرة بينية. بداية هجمة كانت مبشرة واعدة، لكن الهجمة في الأخير انهارت بسبب رعونة عند المهاجمين. يمسك الحارس بالكرة. يلعبها طولية، خطورة كانت كبيرة لكن ينجح في منعها. شير
أوتمان. لكل من انضم إلينا الآن هدف وحيد هو الذي يصنع الفارق حتى الآن، هدف مقابل لا شيء الآن. يحاول أن يلعب كرة بينية. يونغ بويز ينقل الكرة بشكل سريع ورائع، تمريرة جميلة. اليوم الأداء الدفاعي غير عادي، مباراة كبيرة تحسب للمدافعين. الكرة ملعوبة من مسافة. ضربة من ويلوك. أوه. فعلها وسجل الكرة في الشباك. لا يمكن أن يضيع مثل الكرات، لو كنت مكانه بالتأكيد سأسجلها. يلعبها طولية. الآن إمكانية المرتدة. يلعب كرة بينية. لا تسألني كيف ضاعت، لا أعرف كيف ضاع الفريق هذه الفرصة المتاحة. شيء غريب، شيء خيالي بصراحة. هجمة كانت عبارة عن هدف محقق ولكنها ضاعت. تعود الكرة بسرعة. بينية رائعة. لاعب في وضعية رائعة جدا لمنع الكرة الأخيرة. يتدخل بنجاح يحصل على الكرة. كرة تمر بسلام على المدافعين. يلعب كرة داخل. لعبة جميلة، تسديدة أجمل. لمسة بينية. والكرة بعد ذلك فيها تسلل. ويلوك يحاول تمريرها من بين المدافعين، يرسلها داخل 18 في وقت مناسب جدا. يقطع الكرة سامي. كان عليه التصرف بشكل مختلف هنا، ربما في المرة القادمة يتعلم من الدرس إذا كان هنالك مرة قادمة. كرة من جهة اليمين. يلعب العرضية. تمريرة بعيدة بدون خطورة. ولينتون فرصة سانحة للتسديد. فرصة هجوم معاكس. يلعب كرة للجانب الأيمن. سامي هنا كرة عرضية. تسديدة في اتجاه المرمى. بشكل جيد تحت هذا الضغط. وانتهى الشوط الأول. أداء كبير في شوط المباراة الأول. ضغط كبير، تحجيم لخطورة الخصم أيضا في الملعب. يعرفون الآن كيفية التعامل مع مباراة بشكل ذكي، بشكل رائع، بطريقة ناجحة وفعالة. حتى الآن في أول 45 دقيقة أعتقد راح يحاول أن يستمر بنفس هذا النهج في الشوط الثاني. الفرص الآخر من الإثارة. اللاعبون يعودون من غرف تبديل الملابس. يسيطر على الكرة. قوية من إيساك. تصدي غير عادي من حارس غير عادي في يوم كبير. لقطة غير عادية وتصدي رائع من الحارس.
كرة طويلة للأمام. أداء دفاعي غير عادي. ويلوك، كرة إلى الأمام. حلول كثيرة كانت متاحة في هذه اللعبة، لقد كان بالإمكان يلعبها ببراءة. انقاذ غير عادي، حارس غير عادي هذا اليوم، جدار عازل أمام المرمى. تسديدة رائعة لكن التصدي كان أروع من حارس المرمى، ردة فعل في منتهى الروعة بصراحة. الآن محاولة لرد الخطورة. الخطورة الآن في الجانب الآخر. بوتمان يتسبب في احتساب المخالفة. إرادة ممتازة من الدفاع. جويل إنتن يحاول فك شفرة دفاع الفريق الخصم. لديه مساحة هنا. الله ما أروعك، صمام الأمان للفريق يقطع الكرة. ثم كرة عرضية، ركنية. عندهم أفضلية الطول وعليهم استغلال الركنيات. يلعب كرة طولية. الآن فرصة لهجوم معاكس. الهجوم تحول الآن إلى الجهة الأخرى. يتقدم بقوة بدنية كبيرة. ضاعت الفرصة على الفريق بسبب غياب الحسم في الأمام. مثل هذه الكرات كانت تحتاج إلى سرعة، إلى اتخاذ قرار، إلى ذكاء. بينية جميلة. يلعبها لمنطقة الخطر. يلعب كرة إلى الأمام. يتعثر ويفقد توازنه. يلعبها في المساحة. يستعيد الكرة بعد ضغط هائل. كرة إلى الأمام. كرة بالعرض. لمسة على اليسار. يلعب كرة عرضية داخل منطقة. يلعب الكرة مباشرة قبل أن تلمس الأرض. رائع هذا التصدي، رائع هذا الحارس، رائع ردة الفعل. إبداع كبير من حارس المرمى في مباراة اليوم. لاحظ معي ردود أفعاله، لاحظ معي تحركاته، تألقه، ثباته، شخصيته في هذا اللقاء. يتوقف اللاعب في هذه الأثناء مع أيضا مع إثناء تغيير. والتسديد. عدت يجرب التسديد مرة أخرى. الله على هذا التألق لحارس رائع. ردة فعل غير عادية. اليوم في هذه المباراة بالذات يظهر لك مدى براعة هذا الحارس. يقوم بتغييرات بالجملة هنا. الله التدخل في هذا الوقت الحاسم، في هذا الوقت المثالي. ينطلق بمجهود فردي. نقل كرة إلى الأمام، فرصة خطيرة جدا. فرصة للتسديد. متابعة موجودة. يا سلام، كرة جميلة جدا في المرمى. قناص أمام المرمى. يا لها من فرصة، يا لها من نهاية. هذا اللي يقول لك لاعب حاسم. قرأ الموقف بشكل سليم، ردة فعل سريعة جعلته يسجل هذه الكرة. الأمر لم يكن مصادفة بصراحة، الذكاء هو عامل حسم في مثل هذه المواقف.
الإهانة والتأثير اللي كان مطلوب منه منذ دخوله. يونغ بويز يجري تبديل آخر. يرسل كرة إلى الأمام. كرة طولية إلى الأمام. يستعيد الكرة بعد ضغط قوي. ممتاز في التمرير. فاتت ومرت وصلت إليه. بداية هجمة كانت مبشرة واعدة، لكن الهجمة في الأخير انهارت بسبب رعونة عند المهاجمين. بينية رائعة، قد تكون هذه فرصة. كرة رأسية وفي النهاية كانت خارج المرمى تماما. دفاع كبير، كرة طولية ممتازة نحو الهجوم. غونسالو راموس، غونسالو راموس يتعامل مع الكرة بلا أي تعقيدات. أي تدخل أمامنا، أي تاكلينج أمامنا، روعة يا ولد. انطلاقة غير عادية، هذه كرة خطيرة. حلول كثيرة كانت متاحة في هذه اللعبة. لقد كان بالإمكان أفضل مما كان. ضاعت فرصة متاحة وخطيرة جدا. تمريرة قوية أكثر من اللازم. يفضل العودة بالكرة. يسعى لعبها مباشرة إلى الأمام. كان يحاول الدوران، لكن الدفاع هنا منع من مواصلة سعيه نحو خلق فرصة حقيقية على المرمى. تونالي، تغيير اتجاه اللاعب على اليمين، والآن فرصة للتحول الهجوم. يا إلهي، يحتسب الحكم ركلة حرة. احتكاك بدني كبير، التحام قوي بين اللاعبين هنا. عمل بريسنج ونجح في استعادة الكرة. مرت الكرة بشكل جميل. كرة تصل اللاعب. تدخل رائع بعد الكرة العرضية. وهكذا نصل وإياكم إلى نهاية المباراة. Sporting 4-2, Real Sociedad 5-1, Napoli 5-0, Spartak Moskow 2-0, RC Lens 3-1, Finalnya lawan Ajax, Ajax Borussia Dortmund menang ya. European Best Anderson Player siapa nih? Oh, Kevin De Bruyne menang. Ya, ada yang komen hal fangnya dadah.
jari. Hello Fang. Feng, Feng ya. Kok Fang? Negotiation. Oh, udah selesai. Achieve. Berhasil ya. Kubo. Butuh siapa lagi nih? Nick Pop. Oh iya, back. Butuh back. Kayaknya satu lah. Butuh back satu. Kalau free agent siapa aja nih kira-kira? David De Gea, Samir Handanovic, Giuseppe Lich, Sebastian Villa, oh Julian Draxler ada. Banyak yang bagus-bagus nih free ini. Free again Eduardo Salvio, final Kantara. Kayaknya mau ambil dua dari sini ya, De Gea kali ya. Oke, De Gea. Aduh, refleksnya bagus tuh, tapi 33 tahun. Bolehlah kali lah. Satu year. Dua lah. Meskipunnya gak usah. Clean sheet-nya segini. 15. Nah. Oke, okay, berarti Illich. Sebastian Villa. Ah. Dribbling 87. Umurnya 27. Dia dribble. Udahlah, janganlah, udah bisa beli ya. Terus yang sekarang kita butuhin back transfer list. Apa berarti Tadarmian, CB, Eric Garcia. Oh Girona, pas lah beli. Tiga tahun clean sheet option. Oke, 59 juta ya. Oke. Dan satu lagi siap. Ini Nick Pop tuh. Kita jual aja ya. Mana berapa sih? 31. Tapi Gika reaksinya 97. Kecing 29. Sama Martin Dubraka. Ya gak apa-apa lah, kita dapet De Gea soalnya. Kita jual ya. Enggak apa-apa kok. Umur berapa sih ini? 34. Udah jual. Kita mau regenerasi harusnya. Next.
Oke, last match kah? Pertandingan terakhir. Nah, aduh, audionya takut copyright ya ini. Ini siapa ini? Lupa saya. Oh, Alessandro. Alexander ya, lagi ngobrol sama pelatih. Kita skip ya. Team management negotiation for team. Oke, ini udah dari Garcia. Masih proses. Oh, Kubo udah ya. Kubo sama Sandro, Alexandro mana? Mana Alexandro? LB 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 LB. Loh. Oh, udah kah? Kita cek ke game plan aja. Oke, okay, udah ada ya. Merah ini. 23 Kubo 27. Gonçalo Ramos 26. Ini sebuah number. Okay, nanti dulu ya. Crystal Felish. CB. Merah ganti sama Anthony Gordon. Shandong Step. Kubo main di ini ya. Gonçalo Ramos. Linton. Sandro ganti sama Guimaraes. Ganti ya, capek dia. Nah, udah cukup sini. Skit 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 skit. Oke. سيداتي أنساتي سادتي أحبائي في كل مكان مرحبا بكم معنا في هذا اليوم الأجواء الكبيرة جدا يسعدني أن أكون موجود معكم في التعليق على هذه المباراة الكبيرة المثيرة المنتظرة أجواءها غير عادية على مستوى الحضور الجماهيري كل شيء تقريبا رائع في هذا اليوم السماء أيضا صافية الطقس رائع جدا بقي على اللاعبين أن يظهروا إمكانياتهم الكبيرة في مباراة اليوم وأن يجعلونا نستمتع بكرة قدم لا شك أيضا أنه هذه المشاهد من أفضل الأشياء اللي ممكن نشاهدها على عشاق كرة القدم المشاهد الرائعة جدا في المدرجات الجنون اللي عند المشجعين الشغف العالي على أهل.
اندفاع كبير جدا في اللقطه الماضيه. الان مع فرصه للتسديد من منطقه الجزاء. توتر كبير جدا من اللاعبين يعترضون على قرار الحكم، لكن في الاخير الحكم احتسب ركله جزاء وهو قرار لا رجعه فيه. فرصة التقدم الآن. شق. ينجح في تسجيل الهدف الأول في المباراة، أصبحت 1-0. لعبها بغاية الهدوء. الشيء المهم عند تنفيذ ركلة الجزاء أن يكون لاعب حاضر ذهنيا بثقة عالية، ألا يتردد. هذا ما فعله بالضبط. ركلة في منتهى الروعة. تقدموا في وقت مبكر للغاية من هذه المباراة. يلعب كرة للجانب الأيمن، كرة عرضية للجانب الآخر من الملعب. إلى خارج أرضية الملعب، تحولت إلى رمية تماس. تدخل وحكم اللقاء يشير الى وجود ركلة حرة. ضربة راسية عرضية وفرصة جيدة. يفضل العودة بالكرة. يلعب كرة طولية إلى الأمام. الكرة ملعوبة من مسافة. يلعب كرة بينية. إيزاك لاين يلعب الكرة للمنطقة الأمامية. يحاول تمريرها من بين المدافعين. يقطع الكرة بشكل رائع. موجود لإبعاد الكرة. يبحث عن المهاجم. واضح الفريق يلعب على نقاط قوته وهي الأطراف، يحاول استغلالها في هذه المواجهة. المدرب يحاول بارز والكرة عانق الشباك. كانت في غاية الروعة. يملك مهارات كبيرة بالكرة. مثل هذه الأمور تحب أن تشاهدها في عالم كرة القدم. هذه اللي حببنا في الكرة بصراحة، مثل هذا الفن وهذه المهارات. النتيجة الآن هي هدفان مقابل لا شيء. تقدم بهدفين يعني أنهم متحكمين تماما في مجريات اللعب بالطول والعرض. يقدمون أداء مبهرا في مباراة اليوم. بداية هجمة كانت مبشرة واعدة، لكن الهجمة في الأخير انهارت بسبب رعونة عند المهاجمين. وكرة ملعوبة إلى الأمام بسرعة، ويلعبها للجانب الآخر من الملعب. تحرك بقوة هائلة. يستقبل كرة في وضعية ممتازة. والكرة في الشباك. تساهلوا في الضغط عليه، استحقوا العقاب منه. تم تذليل الفارق إلى هدف وحيد. باص سيء لم يكن بشكل جيد في اللقطة الماضية. يلعبها لمنطقة الخطر. تمريرة سيئة لا تصل إلى اللاعب. يحاول لعب الكرة إلى الأمام. يلعبها على اليمين. اللاعب يستلم الكرة. كرة رأسية.
مبدأ الأمان يعود بالكرة. ريد فالد يلعب كرة إلى الأمام يقطعها، الحكم يشير إلى وجود خطأ ضربة حرة. مباراة مثيرة هنا اليوم، واضح أن هناك عزم من الفريقين على تقديم كل ما لديهم في أرضية الملعب. ممتاز في التمرير، عرضية داخل منطقة الجزاء، تمريرة بعيدة كان بإمكانه تنفيذ الكرة بشكل أفضل. تحية هنا للدفاع على العمل الكبير اللي يقدمه في مباراة اليوم. في النهاية لم يجدوا الحلول، وبالتالي بيع الكرة كان أمر مفروغ منه. إيزاك يلعب كرة، يا إلهي هدف. واضح أن هناك عمل من المدرب بخصوص الضغط البريسنج العالي على الخصم في هذه المناطق من أجل خلق فرص أخطر على المرمى. تقدم بهدفين مقابل لا شيء. بالتأكيد نلاحظ مع حضراتكم التغيير في الأجواء مع هذا الهدف الذي أراح البعض وأصاب البعض بالكثير من الجنون. عدت الكرة، تسديدة في اتجاه المرمى. يلعبون ركنية قصيرة. مرتدة الآن، عمل بريسنج ونجح في استعادة الكرة. حلول كثيرة كانت متاحة في هذه اللعبة، لقد كان بالإمكان أفضل مما كان. ضاعت فرصة متاحة وخطيرة جدا. إيزاك كرة إلى الأمام، ضاعت الفرصة. تسديدة من أول لمسة. كرة من جهة اليمين، الكرة تخرج مرة أخرى. يحاول فك شفرة دفاع الفريق الخصم. نقل كرة إلى الأمام، قوية من إيساك. غابت الدقة هنا، كانت فرصة حقيقية هنا. في هذه الوضعية الآن انطلاقة صافرة الحكم لنهاية الشوط الأول. صراحة أداء كبير جدا في مباراة اليوم، الله على هذه الصورة الرائعة اللي يقدمونها اليوم. سيطرة وأداء كبير وتسجيل هدفين، وربما لو استمر الأمور على ما هي عليه سيتمكن الفريق من تسجيل مزيد من الأهداف. تستأنف المباراة مع انطلاقة الشوط الثاني. حتى الآن لم يتدخل أي مدرب في إجراء تغيير. يتعرض التحام قوي. لا تسألني كيف ضاعت، لا أعرف كيف أضاع الفريق هذه الفرصة المتاحة. شيء غريب، شيء خيالي بصراحة. هجمة كانت عبارة عن هدف محقق ولكنها ضاعت. يلعب رمية التماس، الحكم يطلق صافرته لكن الاحتساب خطأ.
دفاع جيد هنا رغم أنه يأتي من لاعب هجومي. موجود لإبعاد الكرة، يمكنهم الانطلاقة في هجمة مرتدة. شلو يبحث عن لاعب في المنطقة الأمامية، ضغط قوي وينجح في استعادتها، يحاول أن يلعب كرة بيني، ضربة رأسية. بنوا الهجمة بشكل رائع جدا، لكن كان ينقصهم اللمسة الأخيرة اللي كانت في هذه اللقطة مخيبة للأمال. يستعيد الكرة بعد ضغط قوي. كان عليه التصرف بشكل مختلف هنا، ربما في المرة القادمة يتعلم من الدرس إذا كان هنالك مرة قادمة. يمر ويلعب كرة بينية، تدخل حاسم لقطع الكرة. دفاع مطالب بأن يكون في درجة تركيز عالية أمام محاولة الخصم اللي بدأت الاعتماد أكثر على التمريرات البينية واللي تحتاج إلى تمركز سليم وانسجام كبير بين المدافعين لتتصدى لمثل هذه الكرات باستمرار. تغيير لاعب على الأجناب، شلوب تغيير اتجاه اللاعب على اليمين، يرفعها داخل ال 18. بينية جميلة الآن بدون رقابة، عنده فرصة كبيرة. ضاعت الفرصة على الفريق بسبب غياب الحسم في الأمام. مثل هذه الكرات كانت تحتاج إلى سرعة، إلى اتخاذ قرار، إلى ذكاء. فاتت ومرت وصلت إليه تمريرة. خسر المواجهة أمام خصمه. لا تسألني كيف ضاعت، لا أعرف كيف وضاع الفريق هذه الفرصة المتاحة، شيء غريب، شيء خيالي بصراحة. هجمة كانت عبارة عن هدف محقق، تصويبة على المرمى. يحاول مرة أخرى، كرة عرضي بارز إلى خارج المرمى. المدرب يستخدم أوراقه على دكة البدلة. يلعب كرة للجانب الأيمن. الله على هذه المهارة، مرور غير والتسديد. يا له من تصدي، يا له من حارس مرمى، يا لها من ردة فعل جميلة جدا، يا لها من كرة، ويا له من تألق، ويا له من حارس مرمى. كرة راسية لن تسبب أي إزعاج الحارس. لدينا تغيير جديد هنا، الميرون كوبو. كوبو يحاول أن يسدد الكرة من هنا. أي تألق، أي تصدي، أي حارس مرمى. كوبو نعم نعم حاول أن يسجل، لكن واجه حارس غير عادي، تمكن من صدها من ردة فعل غير عادية. قد تكون هذه فرصته، فرصة للتسديد. Go,
بدون مخاطرة يعود بالكرة. أندرسون، ريد فالنت، الكرة للأمام، والكرة بعد ذلك فيها تسلل. لاسيرس، لديه مساحة هنا، يحصل على المساحة. الكرة الأرضية إلى المنطقة، والآن عملية تغيير. تسديدة ربما لو مرت لكانت خطيرة، دفاع رائع اليوم. الآن محاولة لرد الخطورة. هذه هي كرة القدم. أفقد الخصم التركيز، التوازن. شالوب يلعبها في المساحة. مغامرة خطيرة في هذه التمريرة. إمكانية مرتدة الآن. يتدخل بشكل قوي جدا. الآن إمكانية المرتدة. غونسالو راموس، لمسة بينية، يسدد الكرة، وهكذا نصل وإياكم إلى نهاية المباراة. Oke, okay, matchday yang kedua ini asik lah hasil akhir. Liverpool kalah ya. Burnley 4-0 kalah, Chelsea menang. Manchester City kalah 2-4 ya lawan West Ham. Arsenal, Manchester United 1-0 ya lawan Fulham. Aduh. Wapes ya, klasemen sementara Arsenal memimpin ya, diikuti Newcastle dan Chelsea. Ini masih awal ya. Tottenham ya salah, curang klasemen. Oke, continue. Ya, negotiation day terhari terakhir ya. Other team. Oke, okay, diterima ya. Terus Eric Garcia terima, nice. Oke, okay, kayaknya cukup dulu ya, segitu dulu untuk live streaming hari ini. Kita lanjut lagi besok ya, match day yang ketiga ya. Oke, terima kasih yang sudah menonton. Jangan lupa di like, comment, share, dan subscribe ya. Thank you sekali lagi yang sudah nonton. Thank you yang udah komen ini, Feng ya. Thank you. Kita lanjut lagi besok match day yang ketiga ya. Masih SP Football Live. Thank you guys. See you guys.